أرأست زينا لو معلت نجوه نايزعم الزبن سراح مبل سالساي ميت معلتها فتاة مسرح منجستي مسد شعات أوار حفشة فتاة ما مجمجان جمير نخبو قدم مينستر دكتور أبي أحمد قليجو تكالات فتح نزقتان مبل شوعي حفشة ومرزقا ناس أن فتحاون سلامون كوينو نخزازم بحباري صرحهم هلام تليتو كاب وزاي قدماي منيستر كندا مارك كارني مس امريكا زلوم درت زي بلو ركب قطبه دخمته مخانو تزاريبهم سلام دعنا بلي كميتم سيوز خبركم تملكتنا ساعة حد خوينو معد زينا جمير لو معد زينا أنا مرحبا نازريت بريهو حبيركم كتنحي فلما حد صرت زيناتات لو معلتي نجوه نايزعم الزبن سراح مبل سالساي مئت معلتها فتاة مسرح منجستي مسد شعات أوار حفشة فتاة ما مجمجام جمير نخبلو قدماي منيستر دكتور أبي أحمد قليزوم العبيت متشو كابا زينا برن بدخمات كالات معقف بوليتيكان أبز تحزر تساتفو زفر ولكا خمون وطيتاو أبزينا براناي قوتزر كبابي زقلت ملكع وطبا وطيناينا زفر ولكا أبز دخمو ددرينيرو أب تحت منقستي زنبرو بزوح قوزر زلوم تكالات نقدون أب العل عاقم عدا تحيلهم تحت عاقمين تنقصاصو خمز نبرو زفلت إلام مفرعينة وريدو قطباون بزل على درجان لوط خبابة أير تقال عزنا برا نبارا وخناتات ملاش بزهب حادوش هالرأي من قد بوليتيكا قطبا حانتيزنا زسانقنا يحادوش أكايدا قطبا بحاتير اوان تقبرات انكور بعد كلتا هاز كيد عبيت آمز جيبيوم أبز حز اوان قطبانا بتشعاتنا بخلتا مئتاوي النعابي ركب زي عبيت أبز العامتنا عسرتنا بخلتها 105 عبين نتبه ببعودو دماز تتلمو شتوتات نمعوات بلعل تقهات بمقصالن اب حرشاش وعتنا بتشعتها 100 اندستري 10 سلسلة بخلتها 100 قلقالو تشعتنا بسلسلة 100 عبيت انتي تقرارته كو غنيوم زوم صعرتات بزبلت صنوع تودادارن مكاتة قطبان مهنات زلنا قوامن ناي متكبر عامن زرئيهم تباهيلهم يلوم إثيوبيا أبزفر حرشا زمزجبت توصيت نخلقت هجرات أفريقيا عبي مرأي زخون مخانو نبر قدماي منيستر فيدرين بومبر بورد امرت حملو أي لوت أفريقيا هاي لماريم دسالين قليتهم مبل 10 عامات بعد مسرتات امرت حملو أي لوت أفريقيا مخنيات بمكبر أبز تخايد ميت أيتها لماريم دسالين كمز قلتوه امرت حملو أي لوت إي أفريقانيزم نزحلف خلت 10 عامات أب أفريقان زلو حملو أي مفرين نت معواي بركز بلو سرحتي سارحيهم مسحر شاز تتحزو عدلات عداقا أب ممتشاو مداي وصيتنا مزقبه مخان دما قليزهم أب قصالي تتمرات نتاوتات مس مفرينات نفريات مس عداقا نعداقا دما مساعتاوي زات أساسر تنكور سنسلت نمفتار زي سرح مخانو العلام أب إثيوبيا مفرينات حرشا بمأخلاي أب هيكتار 4 خنتال كمزبطحن كمون حرستوت كابناي ولك أدليت وصاي فرياتهم ناب عداقا بمقراب تربحت خونهم زلو حبيرهم زيد مان خلوت هجرات أفريقيا خم أبنت صرح مخانو تزاريبهم بمخانون حرشات زالنت زلوون أين وحوان إنفستمنت زحتت عودي بمخانو أفريقيا زلوا فلتة عاقمن بمتقام بحبار بموسانن بمتكبارن كم زاد اللي قليتهم إثيوبيان أمريكان زلوان قطباو متحببار بزبلت أنا متنخار تسمع معن بمنيستر جنزاب أحمد شديز من راح وجد للأخ قلنا أخيبا عسران شدوشان واشنطن دي سي زكاير زلو وان صديا علم لخنت كالجنزابن بنك علمن مثل علوت حلفتي سب مزي جنزاب أمريكا زتيوم أبتزته أب منجو خلتين هاجرات زلو ركب نقدن إنفستمنتن بزبلت أن معباي زحجزو من قد تازته كوري تباهلهم كموني تبياز جمرتهم عبيت بروجكتات كم هنت تعلم لها معرفونا فرت بشوفتو أبز مسلو عبيت قداسة يوم كلت يوم وجنات ني حبار قطبا وقدام نسوقهم قديات بمقدام أب قطبا عبيت ممزجابن زمد النوم نمتنخرن تسمع ميام
ኢትዮጵያን ብሪታንያና በኢንቨስትመንትን ልምዓትን ዘለውን ምትሕባር ንምጥንኻር ተስማዕሚዐን ሚኒስትር ገንዘብ ኣሕመድ ሽዴ ኣብ ዋሽንግተን ዲሲ ናተሰለጠ ካብ ዝርከብ ኣኼባ እዋን ጽዲ ዓለም ለኸ ትካል ገንዘብ IMFን ባንክ ዓለምን ጎና ጎኒ ምስ ሚኒስትር ርኢቲ ዓለም ለኸ ልምዓት ብሪታንያ ባርኖስ ቻፕማን ተዛትዮም ኣይት ኣሕመድ ሽዴ ኢትዮጵያና መዝገበቶ ትርከብ ጥንኩር ጉዕዞ ተሃድሶን እወንታዊ ራእያ ቁጠባ ብምግላጽ ተረኸቡ ውጽኢታት ክቕጽሉ ንምግባር ቀጻል ዝኾነ ሓገዝ ንኽግበር ጸዊዖም ባርኖስ ቻፕማን በግደን ምንቅስቃስ ለውጥን መምሕያሻትን ኢትዮጵያ በመናድ ብሪታንያ ንምትሕባር ልምዓት ዘለዋ ቀጻል ቆራጽነት ኣረጋጊጸን ኣብ ቀርኒ ኣፍሪካ ምርግጋእ ምዕሳል ኢትዮጵያ ዘለዋ ጠቃሚ ግደ እውን ኣጽንኦት ሂበን ኢትዮጵያ ኣብ አትሌቲክስ ዓለም ደረጃ ወርቂ ዝወሃቡ ዓለም ለኸ ውድድር ንኽተሰናድእ ተሓርያ ኢትዮጵያ ኣብ 2027 ኣቆጻጽራ ኣውሮፓውያን ዝካየድ ደረጃ ወርቂ ዘለዎ ዓለም ለኸ ውድድር ንኽተሰናድእ ተመሪጸላ አትሌቲክስ ዓለም ኢትዮጵያ ነቲ ውድድር ክተሰናድእ ዝወሰነላ ደረጃ ንሓስ ዘለዎ ንፈለማ እዋን ውድድር ግራንድ ፕሪ ኣብ አዲስ አበባ ብብቕዓት ብምትእንጋዳ ከም ዝኾነ ተገሊጹ ኣብ አዲስ አበባ ዝተኻየደ ዓለም ለኸ ውድድር ግራንድ ፕሪ 2026 ብቐዳም ፍጻሙኡ ምርካቡ ዝዝከር እዩ زينة مرزا تكالات فتحن ጸጥታን መበል ሸውዓይ ሓፈሻዊ መረፃ ናፃን ፍትሓውን ሰላማውን ኮይኖን ክዛዘም ብሓባር ይሰርሑ ምህላዎም ተገሊጾም ኣካላት ፍትሒ ኣብ እዋን መረፃ ናጽነት ዳኝነቶም ሓልዮም ምንቅስቃሶም ሃገራዊ ሰላም ንምርጋጽ ወሳኒ ምዃኑ ድማ ተሓቢሩ እዮም ንጸብጻብ ብሩክታዊት ኣስራት ሙሉ ብርሃን ገርማይ ቦርድ መረፃ ኢትዮጵያ መበል ሸውዓይ ሓፈሻዊ መረፃ ኣብ ዝተሰለመሉ እዋን ምስላት ኣድላይ ምድላው እናሳለጠ ይርከብ ፓርቲታት ፖለቲካ እውን ብመሰረት ሕጊ መረፃ ብምንቅስቃስ ፕሮግራም ፓርቲኦም ንህዝባ ምፍላጥን ብመሰረት ሕጊ መረፃ ድማ ምስ ካልኦት ፓርቲታት ንምውዳር ኣብ ኸይዲ ይርከቡ ብመሰረት እዚ እቶም ፓርቲታት ኣብ ዝተፈላለዩ መማረፂታት መራኸብቲ ሓፋሽ ብምቕራብ ዝሓዝዎ መማረፂ ፖሊሲ ነቲ መራፂ ህዝቢ ኣብ ምፍላጥ ይርከቡ ብቑዓት ዝኾኑ ዜጋታት እውን ንህንፀት ዲሞክራሲ ስርዓት ዘለዎም ብፅሒት ንምውፃእ ኣብ ኸይዲ ምዝገባ መረፃ ብንቕሓት ኣብ ምስታፍ ይርከቡ ከይዲ መረፃ ናፃን ዘይሻራውን ሰላማውን ኮይኑ ንኽዛዘም ኣብ ምግባር እጃም ትካላት ፍትሒ ዝለዓለ እዩ ነዚ ንምጥንኻሩን ትካላት ፍትሒ ምስ መረፃ ቦርዲ ብምዝታይ ተዋሂዶም ኣብ መስርሕ ይርከቡ የሚጠበቅባቸው የገለልተኛ ሆነው ህግን ማስከበር ነው የህግ የበላይነት እንዲረጋገጥ ማድረግ ነው ትጽቢት ዝግበረሎም ዘይሻራው ኮይኖም ሕጊ ንኽኽበር ምግባር ላዕላውነት ሕጊ ክረጋገጽ ምግባር ነዚ ሓላፍነት በአግባቡ ንኽዋፁ ክግበር ይግባእ ምስ ሓለፍቲ ቦርድ መረፃ ኣብ ጉዳይ እዚ ማለት እውን ካብ ኣካላት ፍትሒ እንታይ ትጽቢት ይግበር ንዝብል ዘተ ክግበር እዩ ካብቲ ዘተ ዝወስድዎ ሓላፍነት ይህሉ እዩ ብሕጊ እውን ዝተቐመጠ ሓላፍነት ኣለዎም ስለዚ መሰል መራፅን ተመራፅን ክኽበር ምግባር ከም ዘድሊ ጠመተ ተዋሂብዎ
መልእኽቲ ክመሓላለፍ እዩ ኢልና ትጽቢት ንገበር ሕጊ መረፃ ንማሕበረሰብ ካብ ምፍላጥ ጀሚሩ እቲ መረፃ ናፃን ፈትሓውን ኮይኑ ንኽትግበር ኣብ ምግባር እጃም ትካላት ፍትሒ ዘለዓለ ምዃኑ ተገሊጹ እዩ። አንደኛው ነገር የምርጫ ህጉን ማስገንዘብ ላይ ትልቅ ኃላፊነት አለባቸው። ፈላማይ ነገር ሕጊ መረፃ ብዝምልከት ግንዛቤ ምሃብ ዓብይ ኃላፊነት ኣለዎም። ብፍላይ ድማ ንመረፃ ብዝተቃረብና ልክዕ ሕጊ መረፃ ሓዊሱ ንመረፃ ረብሓ ዘለዎም ሕግታት ከመይ ይትርጉሙ ካብ ፈጸምቲ ሕጊኸ ታይ ተጽቢት ይግበር ንዝብል ምክታል እቲ ቀዳማይ ስራሕ እዩ። ካልኣይ ናብ መረፃ እንትንኣቱ ኣብ ሕጊ መረፃን ኣብ ሕገ መንግስቲ ዝተቐመጡ መሰላት ክሕልው ይግባእ ከም ዝተሓለዉ ምርጋጹን ኣድላዩ። ሳልሳይ ምስ መረፃ ተተሒዞም ንዝመፁ ዘገማት ብዝግባ ቅድመ ምድላው ምግባር እኛ ከምርጫ ጋር ተያይዘው ለሚመጡ ስጋቶች ደግሞ ተገቢውን ቅድመ ዝግጅት አድርጎ ያንን መተግበር ብኻል ወገን መረፃ 2018 ዓመተ ምህረት በሰላም ተዛዚሙ ሉዓላውነት ሕጊ ክረጋገጽ ንምግባር ትካላት ጸጥታ አላይ ምድላው ምዝዛሞም ተገሊጹ እዩ። ምርጫ የአጠቃላይ የመንግስት የሀገር ጉዳይ ነው። መረፃ በሐፈሻ ጉዳይ ሀገርን መንግስትን እዩ። ትካላት ጸጥታ ድማ ሰላማውነት እቲ መረፃን ምርጋጽ አድላይ ምድላው ጌርና ኢና ከም መንግስቲ ፌደራል መከላኸሊ ሃገር ፖሊስ ፌደራል ኢትዮጵያ ትካላት ድሕንነት ኮሚሽን ፖሊስ ክልልን ካልኦት ዝምልከቶም አካላትን ተዋዲድና በሓባር ንሰርሕና ዘለና ናውትታት መረፃ ናይ ምብጻሕ ስራሕ እውን ሰላማዊ ንክኾን ፖሊስ ትእዛዝ ኣብ ዝተቐበለሎም ከባቢታት ምስ ካልኦት አካላት ተዋሂዱ እናሰርሐ ይርከብ። ትካላት ፍትሒ ሓለውቲ ሉዓላውነት ሕጊ ከም ምዃኑ መጠን ኣብ እዋን መረፃ ናጽነት ዳኝነቶም ሓልዮም ምንቅስቃሶም ሃገራዊ ሰላም ኣብ ምጽናዕ ወሳኒ ምዃኑ ተገሊጹ እዩ። ናጻ ዞባ ንግዲ አፍሪካን ሕብረት አውሮፓን ስምምዕነት 1.2 ቢልዮን ዩሮ ተፈራሪሞም። ሰክሬታሪያት አህጉራዊ ናጻ ዞባ ንግዲ አፍሪካን ሕብረት አውሮፓን ስምምዕነት 1.2 ቢልዮን ዩሮ ተፈራሪሞም። ፎረም ቢዝነስ ኢትዮጵያን ሕብረት አውሮፓን ሎም ማዓልቲ ኣብ አዲስ አበባ ምስላል ጀሚሮም። ኣብ መኽፈትት ፎረም ሰክሬታሪያት አህጉራዊ ናጻ ንግዲ አፍሪካን ሕብረት አውሮፓን ዝተፈራረምዎ ስምምዕነት 1.2 ቢልዮን ዩሮ ቁጠባዊ ውህደት አፍሪካን መቅልጣፍ ዝሕግዝ ተባሂሎም كامون أبا منغو أفريكان حبرت أوروبان زلو متحبار نمتنخار العربحة خمزلو تحبيرهم اتمم عنات أكاد زعبا 20 حبرت أفريكا زخونا أهقراونات أزوبا نقدي نمتقبار قد عليناتو نمرقات نمتنخارن استقبرا بوليتيكا وقرات النات كمزر تقليزهم اتسمم عنات أبا منغو خلطو يوم وقنات كملو علم تأسار قطبا هافتن زاتا نقدن زبالو مدرخات حويسو تساتفو بعال بزوح وقن زاعب يزبل تزبيت كمزلو تحبيرهم زينة وصايم قدماي منستر كندا مارك كارني مس أمريكا زلو متأثر قوت أبا دخمتهم كم زخونة تزاريبهم قدماي منستر مارك كارني كندا مس يونايتد ستيتس زلو ركب بملوات مس كالوت محازوت متأثر قوت أبا مهنات ألو وخبل قليزهم مارك كارني مس يونايتد ستيتس نعسرت عمتاس زنها محزنات كم زنبرهم بمحبار أبا منغو خلتين هاجرات زلو طبق قوت أبا متأثر دخمتنا نخونة سلازمات آخر الرم اللويلهم عالم بزبلة حدقنيان استخفافلن كوينا لازبلو كارني أمريكا أقراربا نقدا بمسارة النت لويت من تعريف نمودة تاقزي أب عبي قطبا ودقات وان نابزتر أي بركي أعبي عيلهم بتوسخي مس أمريكا بزلنا نايك أربا ركب استمسلتو بزحات نايك أدم تنكارتاتنا دخمتات كوينوميوم زوم دخمتات دما كن الرمام زقبيهم كلون قاليت أميوم كم تسبساب الجزيرة ማድ ዜና ቀድመ ምዝዛሙ አንድ ነጥብታት ዜና ሎሚ ማዓልቲ ንጉሆ ናይ ዝዓመት ዘበን ስራሕ መበል ሳልሳይ 100 ማዓልትታት ኣፈጻጽማ ስራሕ መንግስቲ ምስ 9 ኣዋርሕ ሓፈሻዊ ኣፈጻጽማ ምግምጋም ጀሚርና ክብሉ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ገሊጾም ትካላት ፍትሕን ጸጥታን መበል ሸውዓይ ሓፈሻዊ መረፃ ናጻን ፍትሓውን ሰላማውን ኮይኑ ንኽዛዘም ብሓባር ይሰርሑ ምህላዎም ተገሊጹ
ካብ ወጻኢ ቀዳማይ ሚኒስትር ካናዳ ማርክ ካርኒ ምስ ኣሜሪካ ዘለዎም ደረጃ ዘይብሉ ርክብ ቁጠባ ድኽመቶም ምዃኑ ተዛሪቦም على موعد زينا استخدمتلكم منيرون سلام كتالكم يا مسكن مع زينا نمرحكم عزيز بريح حبيبكم صنيحة سنة مشات